اليوم يوم الفخر والمجد وعلوه، باللي ترقى وحاز المنصب العالي، لواء وعلى الرتب تزهى على سموه. مبروك مبروك له مليون تنقالي، لمعرب الساس شاش الراس وبقوة. حي اللواء ماجد عظا فخر الأمثال. اليوم يوم الفخر والمجد وعلوه، اللي ترقى وحاز المنصب العالي، لواء وعلى الرتب تزهى على سموه. مبروك مبروك له مليون تنقالي، استوديو زفات ليالي خليج، حصريا على استوديو زفات ليالي خليج. استوديو ليالي خليج اسم الأول في عالم الزفات والشيلات. للطلب من داخل المملكة 0510451021، أو من خارج المملكة 0090651045102 1. دمتم ودامت أفراحكم. في كل الأحوال هذا بمشارك له طيب ومروة، والياد عداعي المدان ممالي، وعيال صوب العلا كل على ضوه، ماضي على العز ونهج قول وافعالي، مشاري هو درع جنبه وافي الخوة، ونايف استوديو زفات ليالي خليج، حصريا على استوديو زفات ليالي خليج. استوديو ليالي خليج الاسم الأول في عالم الزفات والشيلات. للطلب من داخل المملكة 0510451021، أو من خارج المملكة 0096651045102 1. دمتم ودامت أفراحكم. شاش الراس وبقوة، حي اللواء ماجد عظة فخر الأمثال، يستاهل الترقية والفخر وزهوة، ماجد أبو مشاري قدوة كل الأبطال، نار براس العالم ما ينطفي ضوه، صيته بدرب الفخر وأفعاله جزالي، حامل وطن فيه استوديو زفات ليالي خليج، حصريا على استوديو زفات ليالي خليج. استوديو ليالي خليج الاسم الأول في عالم الزفات والشيلات. للطلب من داخل المملكة 0510451021، أو من خارج المملكة 0096651045102 1. دمتم ودامت أفراحكم. أحرار ورجالي.